قلت يا بنت يلي تطوي الثوب الأرداف، شط الحوار بدر بكر يميح، في مرتع عشب التغريف تغرياف، وامه هجل ما شملوها منيح، والعنق عنق مذير عقب ما شاف بواردي لاق فله بضيحه، والعين عين موحش الراس مشراف يملأ عيونه بالفجوج الفسيحه. يا بنت ما نرضى المهونة والإضعاف، لنا على رؤوس المشاريف صيحة، لا تنشدين على المنازل والأسلاف يوم أذكر الماضي تهيج القريحة، لا تنشدين عن المنازل والأسلاف يوم أذكر الماضي تهيج القريحة، فينا صفات الطيب يا بنت وأوصاف ما تنطبق في غيرنا يا مليحة، دخيلنا يرقد ورا الوجه ما خاف، يامن وتحماه السلوم الصريحة، ناس عصاه ولو يبى حج والطاف تحت الحمامة واحدا يستبيح، ونفوسنا دايم عفيفات ونضاف، وابداننا من كل علة صحيحة، صاحين صافين المشاريب واشراف ما ناكل المتردية والنطيحة، وصلبين في وقت الشدايد وعراف منا المشورة واختيار النصيحة، وانثارت الهيجة لنا وسط واطراف، وجه الحريب نقنعه بالفضيحة، وكرام لو يلحق بنا نقص وخلاف نمل الصحن واللحف بالذبيحة، يوم السنين الماضية حين وعجاف ينقر لنا من هبة الريح ريحة، والعيشة اللي تدبل الكبد تنعاف النفس عما تكرهه مستريحة، دنيا تموج ولا رسمنا لها أهداف، يا ما تحتها من فعول قبيحة، تجهز الغازي وتسرع بالانكاب ولا تنكفل بالفلس والقميح.